ھۆرمەتلىك ۋەتەنداش، مۇھاكىمە ۋە ۋەزىيەت. باشتا كۆرۈپ ئۆتتۇق، چىسلاغا بۈگۈن 2022-يىل 7-ئاينىڭ 24-كۈنى. بىرى 18 دۆلەت ئىقتىساد گۇرۇپپىسى ياكى تەمىنلەش لىنىيەسىنى بىرلىككە كەلتۈرۈپ، جۇڭگونى بۇ تەمىنلەش لىنىيەسى، قىسقىسى، سودا بازىرىدىن، ئەركىن سودا رايونىدىن قوغلاپ چىقىرىۋەتتى. بۇنى سىز چۈشەندىڭىز، ۋەتەندىشىم. ئىككىنچى لېكسىيەدە رەئىس شى جىنپىڭ يېقىندىن بېرى كۆرەڭلەش بىلەن ئوتتۇرىغا قويغان غەرب باش كۆتەردى. ۋاي، شەرق باش كۆتەردى، كەچۈرۈڭلار. غەرب چۆكۈپ كەتتى. غەرب چۆكۈپ كەتكەندە ئامېرىكا زەئىپلەشتى. ئامېرىكا زەئىپلەشكەنلىكى ئۈچۈن ئاقىۋىتىنى چىقمىدى، ئاقىۋىتىنى دېمىدى. بىز ياكى جۇڭگو كومپارتىيەسى جۇڭگوغا، دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىشى كېرەك. شۇغۇ، مەسىلەن، 1930-يىللار، 20-ئەسىردە ياپونىيە شەرقىي جەنۇبىي ئاسىياغا يۈرۈش قىلغاندا، فاشىزم دۆلەت ئۇ ۋاقتىدا نېمە دېدى؟ شەرقىي جەنۇبىي ئاسىيا گۈللىنىش چەمبىرىكى. بۈگۈن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى ئۇيغۇرلارنى ئېتنىك تازىلاش، ئۇيغۇرلارنى ئېتنىك سويقىرىم قىلىش، بىر مىللەتنى يەر شارىدىن يوقىتىش بەدىلىگە نېمە دېدى؟ ئىنسانىيەت ئورتاق گەۋدىسى. ئىنسانىيەت ئورتاق گەۋدىسى. بۇنى كۆتۈرۈپ چىقىپ، غەرب دۇنياسى، غەرب لاگېرى ياكى ئامېرىكىنىڭ رەھبەرلىك كۈچى بىلەن ئېلىشماقچى بولدى. مۇشۇ كېيىنكى 10 يىل ۋە كېيىنكى 20 يىل ئىچىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاشقى سىياسىتى مۇشۇ. لېكىن ئاڭغىچە بولغان ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى تېخى چۆچۈپ، ئويغىنىپ، ئورنىدىن دەس تۇرۇش بۇ ياقتا تۇرسۇن، ھەدەپ سودا تىجارەت بىلەن جۇڭگو كومپارتىيەسىگە يول ئېچىپ بەرگەندەك، ئۇنىڭغا ئوڭايلىق يارىتىپ بەرگەندەك. ئاخىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئويغاندى. ئاخىرى ئاۋۋالقى پىرېزىدېنت، يەنى سابىق پىرېزىدېنت، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جىددىي رەۋىشتە سودا ئىقتىساد مەسىلىسى بويىچە جۇڭگو بىلەن ئېلىشتى. بۈگۈن ئەمدى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى 1.5 يىل ئىچىدە دېگۈدەك ھازىر پۈتۈن دۇنيانى ئىتتىپاقلاشتۇرۇپ بولدى دېسىڭىز، مەيلى ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرى بولسۇن، مەيلى ئۆزىگە ئامېرىكىغا سەل قىڭغىيىپ تۇرۇۋاتقان دۆلەتلەر بولسۇن، ھەممىنى، ھەممىنى ئىتتىپاقلاشتۇردى. ئاخىرقى سەپەر ئوتتۇرا شەرق، ئىسرائىلىيە، سەئۇدى ئەرەبىستان. پىرېزىدېنت جو بايدېن مۇشۇ دۆلەتلەرنىمۇ زىيارەت قىلىپ، ئۇلارنى ماقۇللۇققا كەلتۈردى. باشتا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان شۇنداق ئېيتىپتۇ. دېمەك، پۈتۈن دۇنيا ئىتتىپاقلاشتى. شۇنداق پەيتتە دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋاننىڭ جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بېرىشى، ۋەتەندىشىم، قالتىس. قالتىس كەلگەن ئاگاھلاندۇرۇش دەڭە. مەسىلەن، نېمە دەيدۇ؟ ھازىر سۆزلەپ ئۆتتۇق. مۇنداق جاۋاب قايتۇردى جاك سالىۋان. جۇڭگو كومپارتىيەسىگە كەلسەك، مەن ئەڭ ئاخىرقى قېتىم شۇنداق دەيمەنكى، مەن ئەڭ ئاخىرقى قېتىم شۇنداق دەيمەنكى، جاك سالىۋان شۇنداق دېدى. نېمە دېگەنلىكىنى قويۇپ تۇرۇپ، بىر مىسال ئېلىۋېتەي. 6-ئاينىڭ 13-ى ليۇكسېمبۇرگ سۆھبىتىنى بىز نېمە دېدۇق؟ ئاخىرلاشتى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا سۆھبەت ئاخىرلاشتى دېدۇق. شۇنىڭدىن كېيىنلا 7-ئاينىڭ 9-، 10-كۈنلىرىدىكى بالىداۋ يىغىنى نېمە دېدۇق؟ ئىندونېزىيەنىڭ 20 دۆلەت دىپلوماتلىرىنىڭ يىغىنىدا ۋاڭ يى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىلەن سۆھبەتلەشتى. بىز بۇنى نېمە دېدۇق؟ ئورۇنلاشتۇرۇش دېدۇق. ئورۇنلاشتۇرۇش دېدۇق. شۇ ئارىلىقتا 7-ئاينىڭ 1-كۈنى شياڭگاڭنى زىيارەت قىلغاندىن تارتىپ، رەئىس شى جىنپىڭ غايىب بولدى. تۇيۇقسىز 12، 13-كۈنلىرىدە شىنخۇاشەنىڭ خەۋەر تارقىتىش ئارقىلىق بۇ 14 كۈن ئىچىدە رەئىس شى جىنپىڭنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خىزمەتلەرنى باشتىن كەچۈرگەنلىكىدىن خەۋەر تاپتۇق. بىز 14 كۈن دېدۇق، چوقۇم 14 كۈن. ئەگەر سەن بۇنى رەت قىلىدىغان بولساڭ، ئۇ شياڭگاڭغا زىيارەتكە بېرىپ، ئەتىگەندە بېرىپ، چۈشتە شىنجى شەھىرىگە قايتىپ كەلدى. شۇنىڭدىن كېيىن قېنى، قەيەردە خەۋەر بەردىڭ، شىنخۇاشى؟ شى جىنپىڭ پالانى يەردە ياكى بېيخەيداۋدا ياكى بېيدەيخېدا دەيدىغان بىر خەۋىرىڭ چىقتىمۇ ئوتتۇرىغا؟ يوق. دېمەك، بۇ شىنجاڭدا خىزمەتلەرنى كۆزدىن كەچۈردى. مەن ئېيتتىم، بەلكى ئوپتىمىزمدۇ، مەن پېسسىمىزمدىن يىراق تۇرىدىغان ئادەم ياكى ئوپتىمىزملىق كۆز قاراش بىلەن دېگەندىمەن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى تەرەققىي قىلىپ شۇ چەككە يەتتى. ئەمدى بۇ مەسىلىلەر ھەل بولۇشى كېرەك، دېدىم. مەن ھازىر ھەم شۇ گېپىمدە تۇرىمەن. تۈنۈگۈن ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىگە كىرسەم، تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىزگە مۇنداق دېدى. مەسىلەن، جازا لاگېرىنى ئازايتمىدى ياكى قولغا ئېلىش باستۇرۇشنى توختاتمىدى دېدى دېگەن مەزمۇندا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىزنىڭ رادىيومىزغا خەۋەر قىلدى دەپتۇ. مەيلى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى شۇنداق خەۋەر قىلغان بولسۇن، مەيلى قىلمىغان بولسۇن، بۇنىڭدىن قەتئىينەزەر، ئەگەر شۇنداق خەۋەر قىلغان بولسا، بۇ دىپلوماتىك رەڭ، دىپلوماتىك ئىبارە دەيلى. مەن بۇ يەردە قوشۇپ قوياي، ئامېرىكا جۇڭگو بىلەن مۇشۇ مەسىلىلەر، كىشىلىك ھوقۇق، تەيۋەن مەسىلىسى، تىبەت ئۇيغۇرىستان مەسىلىسى توغرا سۆزلىشىۋاتقان ئىكەن، بۇ مەسىلىلەر ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا چىققان ئىكەن، بۇ مۆكە-مۆكىلەڭ ئويناش ئەمەس، ئەپەندىم. مەن يوشۇرۇنىمەن، سەن تېپىۋال دەيدىغان مۆكە-مۆكىلەڭ ئەمەس. بۇ ئىككى دۆلەت دۇنياغا، خەلقئاراغا چاقچاق قىلىۋاتقىنى يوق. مانا دېدۇققۇ بۈگۈن لېكسىيەدە، بۇ چاقچاق ئەمەس دېدۇققۇ. 18 دۆلەت مۇشۇنداق ئىش قىلدى. ئەندى جۇڭگونىڭ سىياسىتى ياكى مۇنداق ئېيتقاندا ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى ئۆزگىرىدىغان يولدىن ئۆتۈپ كەتتى. ئۆزگەرتىش ئۇنداق ئوڭاي ئەمەس. كەچۈرۈڭلار، دېدىكى، بۇ ئەندى چاقچاق ئەمەس. جاۋ شياۋخۇينىڭ ماقالىسى شۇنداق دېيىلدى. ئەندى جاك سالىۋان بايا نېمە دېدۇق؟ مۇشۇ يەردە توختاپ تۇرايلى دېدۇق. جاك سالىۋان مۇنداق جاۋاب قايتۇردى. جۇڭگو كومپارتىيەسىگە كەلسەك، مەن ئەڭ ئاخىرقى قېتىم شۇنداق دەيمەنكى، كۆپچىكەت. ئامېرىكا بىلەن قارشىلىشىش ياخشى ئاقىۋەت كەلتۈرمەيدۇ. شۇنداق. بۇ ئاگاھلاندۇرۇشمۇ، ۋەتەندىشىم، چاقچاق ئەمەس. جاك سالىۋان شۇنداق دېدىكى، قارشىلىشىش ياخشى ئاقىۋەت كەلتۈرمەيدۇ. دېمەك، بۇ سۆز، بۇ ھۆكۈم لوگىكىلىق خۇلاسە دەيلى، بەلكى 8 ئايدىكى بەشىنچى قېتىم، ئالتىنچى قېتىملىق سۆھبەت ئۆتكۈزۈشنىڭ ياكى مېنىڭ تىلىمدا ئالتە قېتىملىق بېسىم ئىشلىتىشنىڭ ئەڭ ئاخىرقى چېكى. چاقچاق ئەمەس، كەتتى. ياخشى ئاقىۋەت كەلتۈرمەيدۇ ئامېرىكا بىلەن ئېلىشىۋەرسەڭ. بۇ كەتتى. ئەمدى سەن بىز قويغان مەسىلىلەر بويىچە بىزگە جاۋاب بېرىسەن. مەسىلە مۇشۇ يەردە. ئاخشام رادىيونى ئاچسام، تەرەپ-تەرەپتىن كەلگەن خەۋەرلەر، مەسىلەن، ئادرىيان زېننېز ئەپەندىمۇ، بۇ قېتىم شى جىنپىڭنىڭ ئۈرۈمچىنى زىيارەت قىلىشى توغرىسىدا پېسسىمىزم، يەنى پاسسىپ بىر پىكىرنى بايان قىلىپتۇ. مەن بۇنداق بايان قىلىشلارغا قوشۇلمايمەن. بىر ئادرىيان زېننېز ئەپەندىلىكى ئەمەس، باشقا ئەپەندىلەرگە. ھازىر ئاڭلىسام نېمە دەيدىكەن ھېلىقى، ۋاتساپ، ۋات كىتاب دەيدىغان بىر نېمەڭلار باركەنغۇ. شۇنىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرى نېمە، ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىل بولۇشىغا توسقۇنلۇق قىلىدۇ، ئۇ قىلىدۇ، بۇ قىلىدۇ. ھەي، ئەپەندىلەر! ئۇيغۇر دېگەن ئىسىمچۇ؟ كىشىلىك ھوقۇققا باغلىق ئۇيغۇر دېگەن ئىسىمچۇ؟ ما ۋاشىنگتوندا ئوتتۇرىغا چىقتى، باشقا يەردە ئەمەس. بىلىۋال ما نۇقتىنى. قېنى، ئاقىۋىتىنى كۆرەيلى. ھازىر ساڭا يا ماڭا كېلىپ، سېنىڭ تەقدىرىڭ مانداق بولدى دېگەن بىر ئامېرىكىلىق يوق. مۇمكىن ئەمەس. مەسىلەن، تۈنۈگۈن نەنسى پېلوسى خانىم نېمە دېدى؟ مەن تەيۋەن مۇستەقىل بولدى، ئۇ بولدى، مەن دېمەيمەن ئۇنى. ئۇ مۇستەقىللىقنى بولامدۇ بولمام تەيۋەن ئۆزى بەلگىلەيدۇ. مانا ما قائىدە، مانا ما يول. چۈشەندىڭمۇ؟ سېنىڭ تۈركىستانىڭ، پۈركىستانىڭ، ئۆركىستانىڭ توغرىسىدا ئۆزۈڭ دەيسەن بىر گەپنى. ئۇنى ئامېرىكا دەپ بەرمەيدۇ. ھەي، نادان بالىلار، نادان بالىلار. شۇڭا مەن ئاخىرىدا مۇشۇ لېكسىيەمنىڭ ئاخىرىدا شۇنى دەيكى، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان مۇناسىۋەتنىڭ يىرىكلىك تەرىپى، دىپلوماتىك تەرىپى، يارىشىش تەرىپى باش دېدۇققۇ، ئەمدى ئەسلىگە كەلمەيدۇ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى. لېكىن ئەسلىگە كەلمەيدىغان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ يىرىكلىك، مۇشۇ جىددىيلىك ئىچىدە تەيۋەن مەسىلىسى، تىبەت مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىشى كېرەك. ئامېرىكا ھەل قىلمايمەن دېسىمۇ، بىز ھايات ئۇيغۇر تەلەپ قىلىمىز. ھەل قىلىسىز ئامېرىكا قوشما شتاتلىرى. سىز ھەل قىلىسىز. پۈتۈن دۇنيانىڭ ئىشىنى ھازىرغىچە ھەل قىلىپ كەلدىڭىز ئامېرىكا قوشما شتاتلىرى. شۇڭا 20-ئەسىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئەسىرى بولۇپ كەلدى. بىز 21-ئەسىرنىڭمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ئەسىرى بولۇشىنى قوللايمىز، ئالقىشلايمىز، چاۋاك چالىمىز. ھازىر 1.5 يىللىق نەتىجە، پىرېزىدېنت جو بايدېننىڭ نەتىجىسى. ئالەمشۇمۇل، ۋەتەندىشىم. مەن بىر ئادەمنى خاتىرىلەپ قالالمايمەن، ساقلاپ قالالمايدىكەنمەن كومپيۇتېرىمدا. مۇشۇ 1.5 يىل ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى نېمە ئىشلارنى قىلدى، بىر-بىرلەپ دەپ بېرىشىم كېرەك ئىدى. شۇنچىلىك ئىنچىكە، شۇنچىلىك نازۇك ھەم شۇنچىلىك داغدۇغىلىق ئىشلارنى قىلدى، ۋەتەندىشىم. مەن دېدىمغۇ، ئورۇنلاشتۇرۇش، ۋاقىتنى ئورۇنلاشتۇرۇش، باشتا ئېيتتۇققۇ، چاقچاق ئەمەس دېگەندەك، 5-ئاينىڭ 23-كۈنى پىرېزىدېنت جو بايدېن توكيوغا يېتىپ كەلدى. 5-ئاينىڭ 23-كۈنى مىشېل بارچېلەت ئۈرۈمچىگە، جۇڭگو گۇاڭجۇغا يېتىپ كەلدى دېدىمغۇ، 5-ئاينىڭ 23-كۈنى. مانا بىلىۋېلىڭ، ۋەتەندىشىم. پىرېزىدېنت جو بايدېن ئاسىيا سەپىرىدە. مىشېل بارچېلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ كومىسسارى، ئۇ كىشىلىك ھوقۇق سەپىرىدە. بىر گەپ. بۇنى مۇشۇ يەردە توختايلى، ئۇزىراپ كەتسە بولمايدۇ، ۋەتەنداشلار. يەنە سۆزلىشىمىز سىلەر بىلەن. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز ئەنە شۇ. ئانا ئېسىڭلاردا بولسۇن. 7-ئاينىڭ 14-كۈنى تىبەت قانۇنى. جۇڭگو بىلەن تىبەت ئوتتۇرىسىدىكى توقۇنۇشنى تىنچ يول بىلەن ھەل قىلىش قانۇن لايىھەسى. 7-ئاينىڭ 16-كۈنى دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسى. تەيۋەنگە بارىدۇ جۇڭگو، نېمە، ئامېرىكا ئەمەلدارلىرى. تەيۋەندىن كېلىدۇ ئامېرىكىغا تەيۋەن ئەمەلدارلىرى. رۇخسەت. سىياسەت مۇشۇنداق كېلىۋاتىدۇ، ۋاتساپ، كوتساپتا نېمە دېمەكچىسىلەر؟ مەسىلەن، ئامېرىكا ئۇيغۇر، ئۇيغۇر دەيدۇ، ئۇيغۇر، ئۇيغۇرغا ياردەم قىلىدۇ، ئامېرىكا ئۇيغۇر مۇستەقىل بولسۇن، مۇستەقىللىق يا دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش. مۇستەقىللىقنى تاشلايلى، ئامېرىكا ئۇيغۇرغا دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ياردەم قىلىدۇ دېگەن كۆز قاراش بۈگۈن خىتايدا شەكىللەنگەن بولسا، ئەلۋەتتە ئۇ چەت ئەللەردىكى جاسۇسلىرى ئارقىلىق ئامېرىكىغا سوغۇق سۇ سېپىدۇ، سوغۇق سۇ سېپىدۇ. ئۇيغۇرلارنىڭ كۆڭلىگە، ئۈمىدىگە سوغۇق سۇ چاچىدۇ. باشقا يول يوق، ۋەتەنداش. خىتاي پروپاگاندا، تەشۋىقات، تەرغىباتى شۇنداق بولىدۇ. شۇڭا بىز نېمە دەيمىز؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇر توغرىسىدا نېمە دېسە، بىز شۇنى ئاڭلايمىز دەپ ھازىر ياشاپ كېلىۋاتىمىزغۇ. لېكىن تەلەپلىرىمىزنىمۇ قويۇپ بولدۇق، ۋەتەندىشىم. بۇنى خۇدا خالىسا ئەتىدىن باشلاپ سۆزلەيمىز.